كمي كأنكم زخبركم تخطاتلت نايت شانل أمنا لهم مدبنا بزعبا تنبيتنا الطقاقم وانزبل نيشي حساب كنرينا لأنك أنا أب ميرون سات باليوتيوب شانل أبيل بروفيساي بزعباتا أب كلتشان إسران أربعتن إسياس زبك على عمتي تبل حساب تنبيا نمنتاي ذي تفتسأمه دحر أملاخ تزاري بني إلكانا دحر ري تفتسأمه نحسو تنبيتيو كنبلاين خيلندو إلو حتو حتي توانيرو مالتيو الحطو عبز حالف أوان عبد كلتشان إسران أربعة إسياس أفوركي كموتي الكاميرا حساب حج ما علو حجي انتهي خايل كاميرا مجمريا كوميدي خايل كاميرا بلاس إسياس اللومو سخاري خاتقاقيخا ولا اتمل أخت ذهبك كايتقاقي حجي أنا تتصبخو ملسي سب سلازخونكو خقاقي يخيلي أنا ناي بعلي سمعيتاو ملأختي حويسلو خون خيلي سلازي يقريتا إلو نابت تقصل أقلقلوت كقصلي تتصبي نيرا مالتيو حجي تنبيت دحر بزقبأ تتأكيم كالو نهزب أملاح كهنز نعملقات بصحنا كرسوس كبصحنا ندي تواهيبنا دحر بزقبأ لي تتأكيم كالو خان بزوحات سوات معينك أفي يخون مالتيو مزمور داويتسي انتايلو نجيغاتاتو زفلت منيو كابت تسورني أنصحني نواريخا كابت عبيت حلوو قبل عليك يسلت عندما عقدته شعو ملوك كخون أبقدمي خادم دو كبليلو مالتيو سلازي يترفدو برؤي مالتيو تقاقي خلخا إلو بزو حسب رئيتوان دهابكا درق إلكا أني تقاقوخون نسخم سلازي يتسألكم كلاتكم نسخم يهم تقاقيهم دلخم أني تقاقوخون إلكا ملاش مهاب كم زداويت تقبرو نجيغاتاتو زفلت منيو نجيغاتاتي أني فلت أونيمو كاب تسورن أنصحني كمان كتبلي زقباء نيرو مالتيو بزو حسب حق أنيا نبي حساو نبين انتا يفل اللي يقيلو عب كونفيوجن سلازاتو قل ملكتات كزاربي مالتيو حق أنيا نبيات أما تصحف قدس كل جزي كان بعلها يوحنس مطمق مالتيو بمنفس إلياس انديمز يوحنس مطمق نبي يسوس كريستوس يمزت أمتوخا نابر إسو ما يكون زت أمتوخا نساتو ما يكونون سوبر ستار زخونو الكا مالتيو إجاب أقلقلوتهم سبيسيفيكالي ندحريقهم بعلهم كتمزنوا وتخليهم مالتي أنا تملكتات رأي زارب مالتي حكيمسي ملكتات مسرائي نعاد خون مدهانيتي زبكا مالتي سلازي تن ملكتات يخزارب أنا نابر إسوم ديمزت أمتوخم زلو ولا سناب تساق يسوس كريستوس متى نفساتكم كي حلالان كي دخمانسي نابتي أبرئسو كندز أكل كبحات كندز أكل متصرار تعجسة جمارن دمدامن أمنتكم كريستوس تأمتوا لنا اللغة الأملاخ سلذا نبي يسوس كريستوس دو يتأمتكم اللو ويس نابرئسهم بزي أخت فتشوها تخيليهم مالتيو حق أنياتات ديوم أيكونن توم نبيات زبالو زلو قال أي نتب يسوس كريستوس تسبر لكم مرقم لك أنا مرقم كسبر لك حمام لك خاب حمام كان أخفو سكان دابلو أبزي وقت شنكولل ناي مرقم دو ينبرهم ولاس نسخاب يسوس كريستوس وصو حرايخا ود حران توصي كان نسخا وصو حرايخا إلهم كنوع مهرو كريستوس يمزو مهروكم زلو مالتيو مهرو قل عنت دي تمرتم ولاس مهرو كريستوس بزخاقت مزنوهم تقوليهم مالتيو سالسايكا أسبع عمز عدو يفتو أسبع عمز عدو ما كمتناي بلعام مالتيو بلعام أسبع عمز عدو يفتيو مالتيو جن نتصلال نايت نبيسي بهم أدقي كواس تزاريبا عقاتو تويلو أب كالاي بيتروس مالتيو سلازي حسب عمز أزفتون تخوينهم قال نجار كجبريل كامو قال نجار كتكفلنا عينت مالتيو ولا كو أفو موت يوم تزيبلو ولا تي مؤمنكم عينتي زدلي مان أوف قاد زين أب أجرخا خودق أنمو مرقم حمام كم زلني برختنا بايك متص بارخني عينت أكايدان دحر تخدو لكم بخلتي وقال مالتي بتزقلقلن أبقيقا من قد لكم مالتي أب قبر حواريات سي حدا جزيناتهم حواريات سمعون زبحال تنقوال نيروسي تنقوال تبلك ألكوان بكرسوس حو خاسب كم إلكا متصرف وي مزلاف دساي تبلننيا قن أبزاق الأملاح كم آية تصحيفة زلا خمتا تصحفت كبلاي مالتي ناب قبر حواريات سي مجمرتا أزيو تقريم بات حيلة أملاخ سمعون أب قبر حواريات معرف شمون تلنا حراين تايلو
ገንዘብ ኣምፂሎም ማለት እዩ ነቲ ኣነ ኢደይ ዘንብረሉ ድማ መንፈስ ቅዱስ መታን ክመልኦስ እዚ ገንዘብ እንኩመ ኢልዎም ማለት እዩ ግን ንሳቶም እንታይ ኢሎሞ ነቲ ውህበት ኣምላኽ ብገንዘብ ክትገዝኦ ስለ ዝሓሰብካ ገንዘብካ ምሳኻ ይጥፋእ ኢሎሞ ማለት እዩ ስለዚ ኣገልጋሊ ኮንካ ዓስባ ዓመፃ ትፈቱ እንተለኻ ኣብ ቅኑዕ መንገዲ የለኻን ማለት እዩ እዚ ነቲ ዘገልግልን ነቲ ዝግልገልን ነቶም ኣብዚ እምነት ዘየለው ድማ እንታይ ክብል ዝደሊ እታ መንገዲ ሓቂ ብሰንኮም ክትፅረፍ እያ ስለ ዝብል ቃል ኣምላኽ እታ መንገዲ ሓቂ እያ ዶክተር መለሰ ወጉ ዝበሃል ኣብ ኢትዮጵያ ሲ ሓደ ካብቶም ብሉፃት ፀሓፍቲ እንድዩ መንገድና መንገደኞች ትብል መፅሓፍ ነይራቶ ሕጂ እቲ መንገዲ ሓቂ እዩ መንገዲ ምድሓን እዩ መንገደኞች እቶም መንገደኛታት እዮም ተጋጊዮም ኢሉ ማለት እዩ ስለዚ ነዞም ሰባት እዚኦም ሪኢኹም ካብ ኢየሱስ ክርስቶስ ኣይትርሓቁ ህይወትኩም ክበላሹ ካብ ቃል ኣምላኽ ክትርሕቁ ፍቃድ ኣምላኽ ኣይኮነን እዚኦም ሰባት እዚኦም ንኣምላኽ ኣይወክልዎን እዮም እዞም ሰባት እዚኦም ንዓና ኣይወክሉናን እዮም honestly speaking ንዓና ኣይወክሉናን እዮም እቶም ሓቀኛታት ናይ እምነት ኣቦታትና ኣብ እስር ቤት ኣብ ጎዳጉዲ ተኣሲሮም ን22 ዓመታት ንእምነቶም ክብሉ ኣንስቶም ደቆም ኣዴታቶም ኣቦታቶም ሓዘኖም መከረኦም ከይተወደአ ሎሚ ዶ ይፍትሑ ፅባሕ ዶ ይፍትሑ እንዳበሉ ኣንስቶም ብሂወቶም ከለዉ መበላሉ ኮይነን ማለት እዩ ደቆም ዘኽቲሞም ብርቱዕ ዋጋ ንወንጌል ዝኸፍሉ ዘለው ንዕኦም ረኣዩ ማለት እዩ እዚኦም ዓስባ ዓመፃ ዝቕበሉ ዘለው ንዓና ኣይውክሉናን እዮም ማለት እዩ ብሂወት ብናብራ ንስኻትኩም ጨው ምድሪ ኢኹም ንስኻትኩም ብርሃን ዓለም ኢኹም ኢልና ኣሎ ቃል ኣምላኽ እዞም ሰባት እዚኦም ናይ ብሓቂ ጨው ኮይኖም ኣብ መንጎቶም ዘይኣምኑ ይምቅሩ ኣለው ዶ መቐረት ኮይኖም ምን ኣለው ዶ ንርእስኹም ድማ ፈትሽዋ እቶም ትንቢት ተገልግሉ ዘለኹም ብፍላይ ሕጂ ኣብቲ ትንቢት ዝበሃል እዩ ብዙሕ ዕግርግር ዝኸውን ዘሎ ማለት እዩ ናይ ብሓቂ ጨው ምድሪ ኮንኩም ኣብ መንጎቶም ዘይኣምኑ ጨው ኮንኩም ትምቅር ኣለኹም ርእስኹም ስኹም ትብለኩም ኣላ ዋው ኣማንስ ከምዚ እዩ ከም ኣቤል ፕሮፌሳይ ክኸውን ዘለዎ ኢሉ ህዝቢ ኣምላኽ ባእኻትኩም ልቡ ዓሪፉ ኣሎ እንተ ተለዊጡ እዩ ክሰርሕ ዝኽእል እንተ ሰሪዑ ገንዘብ ክረክብ ዝኽእል ርግፀኛ ንኣቤል ኮፍ ኢልካ ገንዘብ ያምፃእካ እንትሰርሕ ኢኻ እዚ ኣነ ዝፅልኦ ዘለኹ ዘይኮነሎም ከዓ ሰባት ኣለዉ ብዙሕ ዝዛርቡ እስኻ ኣይክትመውት ኒኻ ኢልካያሲ ሕክምና ዘቋርፅ ኣሎ ሰብ ሓሚሙ ብሕማም ተጠላቒዩ ኣብ ሓደ ቸርች መፅዩ እስኻ ኣይክትመውት ኒኻ ሓዊኻ ኢኻ ነገራትካ ኩሉ ጎይታ ሓሊፎ ኢልካዮ ድሕሪ ወርሒ 2 ወርሒ መውት መድሃኒቱ የቋርፆ መን ይትሕተተሉ ሰብ ትርዲካኒ ሕጂ ክንደይ ሰባት ከምዚ ዝሞት ኣለዉ ክንደይ ሰባት መድሃኒቶም ደርብዮም ሲ ክሳብ ሞት ዝበፅሑ ኣለዉ ሕጂ ብሓፈሻ ብዛዕባ ነቢያት ንዛረብ ስለ ዘለና እዚ ቅቡል ኢልካ ዶ ትሓስብ رديك أبي الحوي نايب حقه نايب تلك نبيات وني اللون إلا نزارب لنا وين نامنا لنا سلازي حسوت نبيات كلك أقول لك أبي الحوي كابزي يزبقس سب حميم مسمتكاس جزابير زي تزاربك دمس أملاك كي سمعك جزابير كم زبلن له خمزبلن له طوله حدا بحمام استطلق إيه سب حكمنا غير مدهاني توصل نبرة لو مدهاني كاغلو فوتو دحرخ الطور حميتو تسمع سلازي الزيتاتيو قبوليو ديخات بلن زلغا حصوت نبياسي اللون دينا نبدلنا زي غاغي اللون الكادي جيغان دمس أملاك سمي الكاتم بيت ما بنقل فلالي تردي قابا حوي هجي بحفش أبتو أوفيس ناي نبيات نزارب سلازلنا تسخاوت كيلكا خاط زارب سلازلك يا زارب كادلغو وخمزة أبو زين هاريم كاس سلازلها كم زمن إزي جيرو وانجيل أملاك بأخاتكم أي تتصرفن كما خم جيرو وانجيل أملاك زتصرفو سبيلا فيم قرب تيسي سبتقاق يخلخا رؤي برؤي بورتا ملو ميدا سحيت كايوسي نو غوليا عينكم يخم زرئيكم زلومبر تتنبيت حقيو سخم سلدي تسألكم تجيغاناتكم يو إلكان كل حزب أملاخ تقاقي لو أني قنع زلكم مبال توعات زي كونس درق دفرتي مالتي درق دفرت كاب درق دفرتكا مسبرتي زي مقصال نوح زي مخادي خمس الكامبر والحنتي ترغبوا فريلن مالتي نايب حقي انا املاح كتقلقلو نوح كي تدليخا ابوتاتي اديتاتي حواتي تازبلكوا سمعيتي حاوي سلا ناتي حسابات وسيخ اللخون سلازي خئل يقريتا
بحجي زلو جزي نسو يبزح بحجي زلو أقلقلوتي عبي إلكا بيقريتا مملاس قلاليا يقريتا ناي برتوعات يقريتا ناي حيالات سباتي يقري محتاتسي نزقصل أقلقلوتك سموزي زقورو مالتي أفت بوتا كومنت اندحرام بيبكايوسي تخشح كأخا كاب حجي تتاللو سبيلن تدليخا أبتو يوم أمحارو خيدكا هم قبر زبل بزح كومنتات تتصحيف له مالتي حجينا يوحق السب كدحن دحر دليتكا خوينوسي يقريتا اندحر كم أخوينا تردئاتكم كم أخمان تبليخا كم أخوين انت تردئكم سي يقريتا أنا خمسي أخبر حسيبة قن يقريتا كون كل نقري زعاتو يقريتا اسم دمدمتا كل نقري محرت مدمدمتا محرت محتات محرت مقبار مدمدمتا كل نقري مالتي محرت سأبلع لفرد خمان تمكي حيزو لك على عملاق مالتي سلازي نتوم أبز امناس زي لكم كم تدبلكو زوم سوازي امنا عنا أي وكلنا نيم اتوم ناب انترفيو تتصوعوهم زي لكم سوات لما ناي بحق بزعبا بروتستانت بزعبا بين تختفلتو تدليهم مع الباسور قويتو ام تصوعوهم واغا زخفلو مكرا زرأيو أنستوم دقوم ገንዘቦም بهيوتهم توفيم زغلغلو زلو سبات نعم تصوعكم الزراربوهم مالتي وعلينا تنسوسنا نصوعوهم ناي بحقي توم بين تسكميم زمسلو دحر كتبلو كتفلتو دليكم مالتي دحر فور فان نمزنقع تتصوعوهم هالليكم كم تزبلو ناي مدرخ دراما عينت يمسرحو زلو زوم سوازيهم انساب كاب ناي فيسبوك بروفايل ريوم ينبيو نتسبد ما بارياناتهم يمزقبرو مرقمكات تسير لك بكريستوس وصع حرائخا نسخة حدش فترتيخا ولد أملاخيخا أباقي دمت أي سمعة يزبلك على أملاخ مو بعلقا أنا أملاخ تسمعو تخيليخا أيكون نزبلوهم أنا مس أملاخ بقى تأذر راخب كم زناي زمان موسى زنبر مالتي كاب أملاخ دا سمعكو خا معلتا وخ نقروكمي ربع مصو مرقمكم كسبر لكم كم دابلو باريانا يبعلوم يمتقبرو قال أملاخ جن باروت سب أي تخونو بواقات عديكم يخم يزبلنا سلازي اتوم نزوم سوات زي امتسعبو زلكم مجمرتا نوي حق تكدونيهم مغنياتو مسرتكم قال أملاخ زي كونه دمص نايسب بعلكم مون افت فيديوتاتكم توك تو اس مان اوف غاد سلتولو مالتي توك تو اس كبال زغبو أملاخ أملاخ بزح سعن ببزح مقدن قدمنا بوتاتنا بنبيات مستزاربهم ابز مودات الزمانات كنا نعنا بتو وراس كله زغبرو بودو ما علامات فطرو ودو تزاربنا إلنا له مالتي سلازي بودو بيسوس كرسوسي تزاربنا دمص أملاخ يسوس كرسوسي نودو سمعوه بوحدو تقاقي خلقا خبهال كلو حدثب يقريتا أحواتي جيغا خلق اللي يكوز بهال بيت بهالنا بيت اللي أزرار باناس جيغا خلق اللي دا أمبر يبهالي مالتي جيغا خلق الكا يخا كمان كتقل ذلك خت ناب أملاخ كتقرب ذلك تقاقي خلقا انتابلك شحسب درق إلكا سوكم يخم تقاقي خم الرأي يخم يو كم زي كون أمبر تسمامعكم سلازي تسألكم يتنقر دي تفتسأما من بال نقرات نقفتسأمو سي قدنا تيكون المسسم مع زلينا مغنياتوني حساب فللي مونغو بيتروسن باولوسن تفتيرو نيرو حدا قزي نبيتروس باولوس فيت نفيت تقومك وأو زباللو قزي مالتي نسخة بنبرتكا كم أحزاب زي كونكاس نتوم أحزاب بنبرت أيهود كركبو خمي يركا تقددو مالخا إيلو فيت نفيت تقايموني حساب فللي مزيو باولوسن برناباسن نمارقوس نمالا أيو نابتعيو نو أي مالوني لباولوس تفلالي مكسع زخدوني حساب فللي نيرو أملاخ قني عي نيرو أملاخ سي لو آلا وأملاخيو تتسأليخا لسرح تذي تسأليخا زي سرح موخا أملاخ تزاري بني اندحر تبلها الليخا أملاخ يقاقل له إخا تبل ذلخا مالتي سلازي حجون دقاقي ممحاتي مخا نمنتا يقريتا دي تحت التدقاقي خا إلو مخا تسمعي كالكان مالتي انترفيوكا أزيو كبيد كتسمعوا ولا زفر حكا مبج أو زمال أسحاق كم زحج أجع عينت علىك سلازي تملس نوح كتكيد تخونكا أتليست قدمي خاز نبرو النبيات قال أملاخ تسريتهم زقلقلو خان بعل نبي مسقنا أب كندا اللوخا مالتي توكسو تنبيت كم يجير كايز قلقل تتقاقي خان تيخاق تقبر زقباك سب يخاق تقاقي تخيلو كم يجير كاق تملس قال أملاخ تقاقي نبيات نيروم دو بخمي تمليسهم نبي سامي إلتا تقاقيوسي
أمريت قالوا تبزي تبل سبعي كاب نداويت نلعلي إلياب دحر عرفتينو تجاجس واي نوت نسخة زي تجاجة باولوس تجاجي نمتى تجاجة نسا ماني إخا تبل زلخا إلو قال أملاخ مالتي باولوسي نابتل عليها جر خيد بو وانجيل كنجري لحاسيبو نو فقد يكون انت ملسيلو كاب حانت ختما كوت حاسيبو نو صنحوا بزوح زد حنسبا لنيلو مالتي سلازي كاب جيجا نص ازخونه سيلن على بيتروس بعل باولوس بمولو مالتي سب تخونه بيرفكت يلن املاخ طري بيرفكت مالتي فصيمو جيجا زي تراخبو سلازي سبيخا جيجا خركبك يخيلي بنسحب بمحرت تملس إذ هزبنا دما حداقن يقريتها زبلني أقلقلوت كاتقصل تزي كونا قن أم نفس وكف انترفيو كأم نفس وكف أقلقلوت كأم نفس وكف تمسع تقبرا نقر أب كومنتي أيك قد فخاني مالتي غنياتو زي هزبنا حق إنيات خونكا أب قول نخاي خل قزي تحر عين بعين عينو ختن قرجي ميركاقن مالسي قد النتيو كم زخبلك دحر إيدكا سديدكا عيني كتن قرن تحسبا لخا خم زخبلك قد النتيو مالتي لذي بنسحة بمحرت مملاس يخون لك تا منقدي منقد حقيا تو منقدنياتاتيوم زقاقي يزلو تا منقد حق بسنكم كتصرف يا زبل صحف سلازلو مالتي كالاي اتوم تعدموهم سبات ناي بحقي بسولات قال املاخ زفلتو نوح عمت كابز امنت زخدو اب ايرترا تاسيروم زفلتو باكل فيت مست منقست قطيموم منقست املاخ زسفح سبات نعوم تصويعكم ازراربو كلته سلسة توم زي أمنكم نابقويتا زي مسخم ناتنا أمنت زي أمنكم على تيمبر ناتكم أمنت علىكم أمنت كلوكم قلي هيمانات كلوكم قلي كم قال أملاخ جن نبيات انت يوم نيرهم انت يوم زين بيو بحفشو نبيات حصوت نوزحات كسحوت يوم إلكا بدوم خاب مخاد قال أملاخ عم بيبكا توم نبيات كم يوم نيرهم إلكا مرميركا قال أملاخ كم قال أملاخ مقبال مالتيو نزوم سواز زي أمريكم جن كم منجست أملاخ أي تترفو معك أفي أي خونكم مالتيو نياتو هوارات انت يمنيرهم برهان علم أو مدري يمنيرهم أو مقارة انت خدسي انت يتأكم ناوز آخد ربيوه كرقصو انت زي كوينون بر زتأكم يقولون إلو مالتيو سلازة كم جوز مقرو أمنتي أبزوريخم زلو نا أملاخ أخبيرهم زخدو أمنتي نعوم رأيو بسانك زيهم أي تتعنكفو مالتيو توم معك أفتي خونكم زلوكم كم كابزومنا أشو نحاده كابز عنكفسي مطحان أدقي أو كسادو تسكيمنا معامق بحريك ورد حشو إلو اللو مالتي لذي ويلو اتي بسرو معنكف زمت سبعي إلو اللو مالتي معنكف ممسو أي ترفني قن ويلو بسرو معنكف زمت سبعي إلو اللو مالتي لذي إذا أملاخ قبل عليهم كي تمتس فرد أملاخ قبل عليهم كي تمتس تملسو تنسعو احنا ونا بزمننا تقاقينا تنسي احنا تمليسنا إتس أوكي سقاتكم من تملسو تنسعو نو نحنا ينقاقنينا إذا كل هزب أملاخي جيغا زلو تبلت لهم قد بغي لهم دفارات تخون لهم تبعات يكونكم غنياتو تبعات دفرتني فلالس لزخونه مالتي عسب عمصا يتفتو زنا ገንዘብ ሃብቲ ወርቂ ጨርቂ ሁሉ ሓላፋዩ ኣብ መንግስቲ ኣምላኽ ህይወትኩም ክትረኽብዋ መታን ካብ መዝገብ ህይወት መታን ነቶም ነቢቴ እናበለት ተስሕቶም ዘላሲ ብዙሓት ካፍቲ መንገዲ ክምለሱ ነጊረዮም ግን ክንስሑ ፈቃደኛታት ኣይኮኑን እሞ ዓራት ብሕማም ከውድቆም ይልሎ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ይቃጻዕ እዩ ወላ እኳ ምሕረተኛ እንትኾነ ማለት እዩ ተነስሑ ተመለሱ ንሱስ መርገም ኮይኑ ካብ መርገም ሕጊ ተሻየጠና ዲኩነን ዝብል ቃል ኣምላኽ መርገምና ብኢየሱስ ክርስቶስ ተወሲዱ ሕማምና ኣብ ስግኡ ጽዒኑ ንሕና መታን ሰላም ክንረክብ መቕጻዕትናና ወረደ ደይኮነን ዝብል ትምህርቲ ከም ኢሎም ዶ ምህርኩም ዋላ ሰንበት ረቡዕ እናኻድኩም መርገምኩም ክስበር እዮም ዝነግሩኩም ዘለው ካብ ከምዚ ኮንፊውዥን መታን ክትወፁ ንስኻትኩም ሙጻት ሓራኢኹም ንስኻትኩም ብኢየሱስ ክርስቶስ ሓድሽ ፍጥረት ኢኹም ካብ ዘርኢ ሰብኣይ ወይ ካብ ዘርኢ ሰበይቲ ኣይተወለድኩምን እቲ ናይ መርገም ናይ ወለዶ ናይ ዘርኢ መርገም ናባኻትኩም ክሓልፍ ስልጣን የብሉን ምክንያቱ ንሳቶም ካብ ፍቓድ ሰብኣይ ወይ ካብ ፍቓድ ሰበይቲ ኣይተወልዱን ንሳቶም ካብ ስጋ ተወልደ ስጋ ካብ መንፈስ ተወልደ መንፈስ ይልሎ ቃል ኣምላኽ ማለት እዩ ስለዚ ብመንፈስ ካብ ኣምላኽ ምስ ተወለድና ብሓድሽ ናብ መርገም ሕጊ ክንምለስ ናብ ምህሮ ቁልዕነት ክንምለስ
فقال أملاخ يكونن مالتي سلازي سخاتكم وصات حرايكم سخاتكم بيسوس كريستوس حدش فطرتكم مالتي توم كوم እንዳበልኩም ምህሮ ቁልዕነት ትምህሩ ድማ ከምዚ ኣገልጋሊ ሳሚ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ራፕቸር ዝብል ቸርች ኣገልጋሊ ዝነበረ ኣብቲ ኢንተርቪው ሓደ ግዜ ተዛሪቡሉ ኸድኩም ስምዕዎ እንታይ ኢሉሎ መስለኩም ንምንታይ ኻ ኩሉ ግዜ መርገም ናይ ምስባር ኣገልግሎት ኢልካ ትጽውዑም ነርካ ኢሎም ወሲ ድሕር ንስኻትኩም መርገምኩም ተሲሩ ውጻት ሓራይኩም ኢልዮም ደኣ ኣብታ ትቕጽል ሰንበት ከመይ ጌሮም ክመጹ ትቕጽል ረቡዕ ኣይክመጹን እዮም ኢሉ ማለት እዩ ስለዚ ኮነ ኢልኢኹም ዝገብር ነይሩ ማለት እዩ ሕጂ ዝወዲ እዚ ንፉዕ መምህር እዩ ግን ነቲ ሰብ ከምኡ ገይሩ ጅሆ ክሕዞ ፍትን ነይሩ ማለት እዩ ግን ተነሲሑ ተመሊሱ ሕጂ ናብታ ትኽክለኛ መንገዲ መጽ እዩ ማለት እዩ ስለዚ ካብ ወንጌል እውን ጽሩይ ወንጌልን ዘይጽሩይ ወንጌልን ካብ ነቢ እውን ሓቀኛ ነቢን ዘይሓቀኛ ነቢን ኣለዎ ማለት እዩ ስለዚ ኤክስትሪም ዝኸደ ንስኻ ጠንቋላይ ኢኻ ኢልካ ምጽራፍ ትኽክል ኣይኮነን ግን ንስኻ ድማ ነቲ ትዕግስ ናይ ህዝቢ ኣምላኽ ርኢኻ ኣለሊኻ ተመለስ ተነሳሕ ምንሳሕ ምምላስ ይቕሬታ ምሕታት ናይ ለባማት እምበር ናይ ስዑራት ኣይኮነን ማለት እዩ ከምኡ ተጌርካ ነዊሕ ክትከይድ ኢኻ ከምኡ ተጌርካ ብትዕግስትኻ ንነፍስኻ ክተጥርያ ኢኻ ሕውነታዊ ምኽሪ ዝምኽረካ ዘለኹ ካባኻ ፈሊጠ ካባኻ ንላዕሊ ኮይነ ወይ ነዊሕ ዓመት ናይ ዕድመ ብዙሕ ጋብ ስለ ዘለና ይኩንኩን ከማይ መንእሰይኻ ክትውዒ ትኽእል ኢኻ ክትጋገይ ትኽእል ኢኻ ግን ምምላስ ይኾነልካ ማለት እዩ ኣብ ርእሲ እዚ ነቲ ፕሮፌሳይ ቶክ ቱ ኣስ ባዙካ ዝብል ናቲ ዝበሃል ሓውና ድማ ናቲ ወድና እዩ ብጎይታ ኣብ ቸርችና ትምህርቲ ድሕነት ትምህርቲ ወደ መዝሙር ተማሂሩ ኣዝዩ ትሑት ኣዝዩ ፈቃር ኣዝዩ ብሩኽ ንጎይታ ዘፍቅር ናይ ጸሎት ሰብ እዩ ምናልባት ግን ኣብ ኣካይዳ ጌጋታት ክርከብ ይኽእል እዩ እቲ ብርቱዕ ቅንኣት ድማ ናብኡ ወሲድዎ ክኸውን ይኽእል እዩ ናቱ ሓወይ ተመለስ ናፍታ ዝዓበኻላ ናፍታ ኣካይዳ ጎይታ ዝረኣኻላ እንታይ ኢኻ ርኢኻ ኻባና ናብኦም ኬድካ ኣይተረዳእን እንታይ ናጉዲልና ንሕና ቃል ኣምላኽ ዲና ደይሰበኽናዮ ወንጌል ዲና ደይሰበኽና ወንጌል ሒዘኩም ከማና ነወፅእ ነይረ ኣፍቆደ ጎደናታት ማለት እዩ ንኽንደይ ስትሪት ኣብ ጎደና ብምንዝርና ሓደራ ዝነበረ ኣዋልድ ናብ ጎይታ ክንመልሰን ከለና ነርካ ኢኻ ሓዳር ጸሎት ሓሙስ ክንሓድር ከለና ኣብ ላንቻ ማለት እዩ ሕጂ ተመለስ ተነሳሕ ጌጋ ኣብ ኣካይዳና ዘይተርፍ ነገር እዩ ግን ምልስ ምባል እንታይ ዝገብር ዘለኹ ናይ ብሓቅስ ቋንቋና ከማና ኣይኮነን እቲ ባዙቃ ቶክ ቱ ኣስ ሜዥር ዝብል ዋላት ኣክሰንት ሲ ሜጀር እዩ ድሕሪ ሜጀር ኮይኑ ማለት እዩ በዚ ጋጣሚ ሜጀር ማይነር ዝበሃል ቃል ኣምላኻዊ ይኮነን ሜጀር ነቢ የለ ማይነር ነቢ የለ መጽሓፍ ቅዱስ ሜጀርን ማይነርን ዝተባሃሉ ነቢያት ብመጠን ዝጽሓፍዎ መጽሓፍ ኣብነት ሜጀር ፕሮፌትስ ነይሮም ከም በዓል ኢሳያስ ኤርምያስ ህዝቅኤል ዳንኤል ንምንታይ ሜጀር ተባሂሎም ዓቢ መጽሓፍቲ ስለ ዝጽሓፉ ብዙሕ ምዕራፋት ዘለዎ መጽሓፍቲ ስለ ዝጽሓፉ እቶም ማይነር ፕሮፌትስካ በዓል ኣምባቆም ጸፎንያስ ዘካርያስ ሚክያስ ሚልክያስ ሃጌ ናሆም ኦብድያ ወዘተ ማለት እዩ እዚኦም ካብ ማይነር ፕሮፌትስ ዝበሃሉ በቲ ዝጽሓፍዎ መጽሓፍ መጠን ማለት እዩ ተዘይ ኮይኑ ግን ሜጀር ማይነር ዝበሃል ፕሮፌትስ የለውን ገስጽ መዓድ መሃር ሓደ እኳ ኣይንዓቕካ ስለ ዝብል ቃል ኣምላኽ ክንግስጽ ከነቕንዕ ክንምህር ከምኡ እንዳበልና ኢና ክንከይድ ማለት እዩ ስለዚ ምናልባት ተግሳጽሲ ንግዚኡ ጽቡቕ ፍረ ጥዑም ኣይኮነን ኢልዎ ኣሎ ነቶም ዘለምድዎ ግን ጽቡቕ ፍረ የምጻሎም እሞ ተግሳጽ ጽቡቕ ኣይኮነን መድሃኒት ክትውሕጦ ከለኻ ጥዑም ኣይኮነን ምስ ኣተወ ግን ይፍውሰካ እዩ ስለዚ ንመለስ ንነሳሕ የቕሬታ ንሕተት ንህዝቢ ኣምላኽ ኢትስ ኦኬ ምግጋይ ኣብታ ጌጋኻ ደረቕ ፈጣጥ ምዃን ግን ጽቡቕ ኣይኮነን ኣምላኻዊ መንገዲ እውን ኣይኮነን ማለት እዩ እንተወይ ከምኡ ኢለ ነይረ ነጌጋታቱ ዝፈልጥ መን እዩ ካብ ተሰወረና ኣንጻሃኒ ኢዮብሲ እንታይ ዝገብር ነይሩ ኣቦና ኢዮብ እቶም ደቀይሲ ገለ በዲሎም ከይኮኑ እንዳበለስ መስዋዕቲ ስሊኦም ይስውእ ነይሩ ገሌኻትኩም ንኢዮብ ክትነቕፍዎ ሰሚዕ ኣለኹም ግን ኣቦና ኢዮብ ኣብ ሓድሽ ኪዳን እውን ነትዕግስቲ ኢዮብ ዶ ሪኢኹም ኣለኹም ኢሉ ከም ናይ ሓድሽ ኪዳን ሰብ እውን ኣብቶም ናይ እምነት ጀጋኑ ጸብጺብዎ ኣሎ ኣምላኽ እውን
ብዙሕ የቕሬታ ዝመልአን ሓዳግን ስለ ዝኾነ ሲ እቲ ዳሕራይ ዝገበረሉ ዶ ኣስተውዒልኩሞ ኣለኹም ኢልዎ ኣሎ ማለት እዩ ስለዚ ሜጀር ማይነር ዝበሃል የለና መጽሓፍ ቅዱስ ቃል ኣምላኻዊ ይኮነን ኣብ ርእሲኡ ኻስ ሜጀር እኮ ከይኩንስ ሜጀር እዚ ኣክሰንትና ይኮነ ልምድና ይኮነ ቃል ኣምላኻዊ ኣይኮነ ኣብታ ዝርኢናያ ዝዓበና ናይ ኤርትራውያን ቤተክርስትያን ኣብ ኤርትራ ዝነበረት ደይነበረ ጋሻ ትምህርቲ ኢኹም ተምጽኡልና ዘለኹም እዚ ኩሉ ናይ ምዕራብ ኣፍሪካ ናይ ዌስት ኣፍሪካ ኣብ ናይጀርያ ኣብ ማላዊ ኣብ ሳውዝ ኣፍሪካ ኣብ በዓል ጋና ኣው ዝረኣኹሞ ዓይነት ኮፒ ጌርካ ኣይምጻእኒ ጌጋ እዩ ንሕብረተሰብና እውን ዝኸውን ኣይኮነን ማለት እዩ በዓል ማላዊ በዓል ቡሽሪ ክገብርዎ ቶክቶ ኣስ ሜጀ ክብልዎ ሪኢኹም ከም ዘለዎ ሒዝኩሞ ኣይትመጹ ማላዊ ሲ ሓደ ዩቲዩበር ኣሎ ሚስተር ቢስት ዝበሃል ንሱስ ካብቲ ዩቲዩብ ገንዘብ ኣኪቡስ ን2 ሚልዮን ዝኾኑ ኣፍሪቃውያን ስፔሻሊ ኣብ ማላዊ ድሪል ናይ ማይ ኣግጢሙ ካብ ትሕቲ መሬት ማይ ከም ዝፍልፍል ገይሩ ነተን ገጠራት ማይ ከም ዝኣትወን ነቶም ቤት ትምህርትታት ማይ ከም ዝኣትዎም ገይሩ ሰብዎ ዓለማዊ ዩቲዩበር በዓል ቡሽሪ ከዓ ነቲ ህዝቢ መሽሊጦም ገንዘቡ ወሲዶምሉ ማለት እዩ ሓደ ሰብ ስንታይ ኢሉ የምስክር ነይሩ በቀዳማይ ኣብ ዩቲዩብ ኢየሱስ ክርስቶስ ብክልተ ዓሳን 5 ቀጫንሲ 5,000 ህዝቢ መጊቡ ኢሉ ቶም ናይ ሕጂ ኣገልገልቲ ድማ ካብ 5,000 ህዝቢ ይምገቡሉ ኢሉ ማለት እዩ ስለዚ ንሕና መገብቲ ምስጢር መገብቲ ህዝቢ ኣምላኽ ዳ ክንከውን እምበር ካብ ህዝቢ ኣምላኽ ዳ ወሰድና ክንምገብ ፍቃድ ኣምላኽ ኣይኮነን ስለዚ ሕጂ እውን ንመለስ ንነሳሕ ብፍላይ ኣቤል ፕሮፌሳይ ከማኻ ገይሩ ንወንጌል ኣምላኽ ደጽረፎ መወራዘይ መጻወት ናይ ቲክቶክ ዝገበረና ሰብ የለን አም ሶሪ ቱ ሴይ ዛት ተነሳሕ ተመለስ ሜጀ ዝበሃል ነገር የለን ሜጀር ማይነር ዝበሃል መጽሓፍ ቅዱሳዊ ኣይኮነን ድሕር ከምኡ ትብለኒ ኾንካ ድማ ነዛ ቃል ኣምላኽ መሰረት ጌርካ ነዛ ቪድዮ ክትምልስ ትኽእል ኢኻ እጂ ፐርሰናል ምሳኻ ኣይኮነን ጽልአይ حويخا والحنتي أبيل حويخا نعي بكرسوس بيرسونال هيوت أمتيخا بيرسونال كنزرارة ويكون كندلي مالتي نياتو أما بزحتو ناي حبشة هيوت بيرسونال بسسبي تسألو أنا بيرسونال تسأل دغوني باللين حويخا تمرتات كأكايدا خاقن فتسيمو قاشا كابك الأملاق أزيز رحاقه تحتنا زي بلو يقريتانا محتاج زي دفر بأنصار كل حزب أملاخ تغاغي خمزلو سلازي يصلخم سلادي سما معكم بر ناتي يكون انت جيجا نتتزارب حتتو كوم إلكاون الله مالتي أبتا مسفيش تجبر كايا قال محتد تفيش زبال غازيطኛ يقرم نسو محلفوس فريح وحفيرو مالتي كم يجير كمدراو نجر مكينا غزا ገንዘብ ትንበየሉ ሰማያዊ ነገር ደይ ትምህሮም ብለካ ነይሩ ናይ ሕጫጭ እስሓቅ ስሒቅካዮ ንሕና ኮ ንዓኹም ክሕሸኩም ኢና ንንበየልኩም መን ይተነበየልና ኢልካ ንዓና ክሕሸና ቶክ ቱ ኣስ ድብለኻ ዘለዉ እኮ ኣባጊዐ ድምፀይ ሰምዓ ዝብል ቃል ደይተረድኦም ኣምላኽ ድምፁ ገይሩ ከም ዝዛረቦም ዘይተረድኦም ሰባት እዮም ኣምላኽ ናይ መጨረሻ ምስማዕቲ ኣብይኻዮ እዝንኻ ፅሚምካ እንድሕር መንገድኻ ትኸይድ ሃሊኻ ብነቢ ገይሩ ተመለስ ተነሳሕ ይብለካ ተዘይኮነ ግን ዳመፁ ቶክቶ ኣስ ድብለኻ ዘለዉ ምህሮ ቁልዕነት ስለተማሃሩ እዩ ካብ ምህሮ ቁልዕነት ዝዓለም እዚኣ ስለዘይተናገፉ እዩ ስለዚ ተመለሱ ተነስሑ እቶም ስኻ ትምህሮም ዘለኻ ሰባት ፍሪኦም ይልለ እዩ ኣብ ቦታ ኮመንት ኸድካ ብዙሕ ፀርፊ ኣና ቅድሚ ሕጅስ ክእርም ኢለ ሓሲበ ኣብ ቦታ ኮመንት ፅሒበ ዘይተኣደነ ግብረ መልሲ ንምንታይ ትዛረቡ ንምንታይ ከም ዝትብሎ ልክዕ በቃ ከም ዝኣምላኽ ድትንከፍ ዘሎ ዓይነት ገይሮም እዮም ዝርእይዎ ስለዚ ጌጋ ኢኹም ዘለኹም ተመለሱ ምምላስ ናይ ኩሉ ነገር የቕረ ምሕታት ናይ ኩሉ ነገር መደምደምታይ ስለዚ ዛ ቪድዮ ኸይትነውሓና ብምምላስ ብምንሳሕ ናብ ህዝቢ ኣምላኽ የቕሬታ ብምሕታት ናብ ኣምላኽ ካብ ዓብዪ የቕሬታ ብምሕታት ነቲ ወንጌል ተጽርፍዎ ኣለኹም ነቲ ወንጌል መወራዘይ መጻወት ቲክቶክ ጌርኩም ኣለኹም ስለዚ ተነስሑ ተመለሱ ዓገበልዎም ካቶም ኣብ ዙርያኦም ዘለኹም ሰባት ቶም ብሱላት ክተረድእዎም ትኽእሉ
ካባይ ንላዕሊ ክትገልጽዎ ትኽእሉ ኢኹም እንዳረኣኹም ስቕ ኢልኩም ትኸዱ ዘለኹም ግን ኣትሊስት እዞም ሰባት እዚኦም ንዓና ኣይውክሉናን እዮም ኢልኩም ማለት እዩ ምክንያቱ እዚ ናይ መንግስቲ ኣምላኽ ጉዳይ እምበር ናይ ውልቀ ሰብ ጉዳይ ኣይኮነን ማለት እዩ እግረ መገደይ ስንታይ እምበልኩም እቶም ብዙሕ ግዜ ኣብ ብዙሕ ጌጋ ትምህርቲ ነቲ ነቕፍዎ ነቲ ጻረፍዎ ብዙሕ ዓይነት ፍሽፍሽ ኣብ ህይወቶም ዝሪእሎም ሰባት ናተይ ዝብልዋ ማዘር ቸርች ፓስተረ ዝብልዎ ወይ ከዓ ጓሳ ማሕበር ትጓስዮም የብሎምን ስለዚ ብዙሕ ዲዛስተር ዝኾና ብህይወቶም ማለት እዩ ስለዚ ማዘር ቸርች ይሃለኹም ፓስተር ይሃለኹም ኣገልግል ኣይተገልግል ሎሚ ስባት ጸሊ ሎሚ ተዓጾ ሎሚ ተዓጺኻ ጸሊ ሎሚ ድማ ኣገልግል ሎሚ ዘምር ሎሚ ኣይትዘምር ዝብለኩም ዝመኽረኩም ሜንተር ዝገብረኩም ፓስተር ይሃለኹም ሜንተርሺፕ ኣብ መጽሓፍ ቅዱስ ኩሎም ሜንተርስ ነይሮሞም እዮም ንኢያሱ ሙሴ ነይርዎ ንኤልሳ ኤልያስ ነይርዎ ንጥሜጥዮስ ጳውሎስ ነይርዎ ሜንተርሺፕ ዋላ ኣብ ዓለም ከማ እንጥቀሙሉ ኣለዉ ይትረፍ ኣብ ቤተ ኣምላኽ ማለት እዩ ስለዚ ዝመኽረኩም ዝግስጸኩም ማዘር ቸርች ተሃለኹም ፓስተር ይሃለኹም ኣገልጋሊ ይሃለኹም እዚ ናይ ርሕቀት ብቪርቹዋል ኩስቶ ፓስተር ኣብ ዘይርእየካ ኣብ ዘይሰምዓካ መዓልታዊ ምሳኻ ዳሂካ ዝገብር ርሑቕ ሃገር መሕሰዊ ዝበሃል ምስል ኣሎ ስለዚ ፓስተር ይሃለኹም go back to the church don't be churchless don't be homeless homeless ኣብዛ ዓዲ እንድሕሪኢኹሞ መብዛሕትኡ ገበን homeless እዮም ዝገብርዎ ምክንያቱ ከይዶም ዝድቅስሉ ዝሓቶም ስድራ ይብሎምን ስለዚ ከድኩም ተጽልሉላ ኣብ ሕብረት እዩ ኣምላኽ ዝሰርሕ ነቢይ ዲኻ ናብ ሕብረት እቶ ኣምላኽ ትንቢት ክበካ ከሉስ ነታ ንሕብረት መንፈስ ክትሕሉ ናብ ምልኣት ብጽሕና ናብ እኹል ሰብኣይ ነታ ማሕበር እዩ ዝበካ እምበር ናይ ባዕልኻ ቸርች ናይ ባዕልኻ ማሕበር ሃኒጽካ ገባርን ሓዳግን ክትከውን ኣይኮነን ነቢስ ቤት ኣምላኽ ክመርሕ ፍቓድ ኣምላኽ ኣይኮነን ኣካይድ ኣይኮነን ናብ ኩለን ቸርችታት እንዳኸዱ ከም በዓል ሲላስን ይሁዳንሲ ነቢያት እዮም ዝነበሩ እሞ እንዳኸዱ ድማ ነቲ ህዝቢ ኣምላኽ ነታ ማሕበር ኣምላኽ ኣዝዮም ጠቐምዋ እዩ ዝብል ማለት እዩ ስለዚ እንዳኸድኩም ነቲ ህዝቢ ኣምላኽ ከተገልግልዎ እምበር ኣብ ሓደ ቦታ ኾንኩም ንስኻትኩም ገበርትን ሓደግትን ዓይነት ኮንኩም ክትከዱ ፍቓድ ኣምላኽ ኣይኮነን ስለዚ go back to the church ካብ ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 2 ካብ ቁጽሪ 1 ኸንብብ ግና ኸነቢያት ሓሶት ኣብ ማእከልቲ ህዝቢ ተንሲኦም ነበሩ ከምኡ ኸዓ ኣብ ማእከልኩም መምህራን ሓሶት ክትስኡ እዮም ናብ ርእሶም ቅልጡፍ ጥፍኣት እናምጽኡ ክሳዕ ነቲ እተሸየጦም ጎይታ እኳ ክኽሕድዎ እዮም ንሳቶም ናይ ጥፍኣት ምፍልላይ ኣስሊኾም ክእትዉ እዮም ብዙሓት ድማ ብረኽሰቶም ክስዕብዎም እዮም ብሰሮም እውን እታ መገዲ ሓቂ ክትጸረፍ እያ ኢሉ ኣብ ማእከልኩም እዚኣቶም ስሉኽ ኢሎም ኣትዮምኹም ኣለዉ ኣብታ ናይ ፍቕሪ መኣድኹም ጸያቒቱ እዮም ኢልዎም ኣሎ እዞም ሰባት እዚኦም መኒ ትምህርቲ ድሕነት ምሂርዎም ኣበዮም ድሒኖም መኒ ፓስተሮም ይግረም ኣነ ምክንያቱ ስሉኽ ኢሎም እዮም ኣትዮምና ናይ ዌስት ኣፍሪካ ልምድታት ሒዞም መጺኦምና ኣብ ኢትዮጵያ ዝረኣይዋ ከምታ ዘላታ ኮፒ ክገብርዋ ፍትኑ ኣለዉ ከምታ ዘላታ ናይ ኢትዮጵያ መንፈሳውነት ኣብኡ ዝኸድዎ ኣካይዳ ከም ዘለዎ ኣባና ክትደግሞ ተፈቲንካ ኣይከይድኒ ኣይሰርሕኒ ምክንያቱ ብካልቸር ብባህሊ ኣዝና ተፈላለና ሰባት ኢና ብመንግስቲ ኣምላኽ ሓደ ዲና ኣይካትዕኒ እዚ ኣብ ሓንቲ መንግስቲ ኢና ደለና ሓደ ጎይታ ዶ ነገልግል የስ ጎይታና ሓደ እዩ መንግስትና ሓንቲ እያ ኣብ መንግስቲ ኣምላኽ እየ ዝብል ዘለኹ ኣብ ምድሪ ዘይኮነ ነገር ግን ኣብ ኣካይዳ ኣብ ካልቸር ንፈላለዶ የስ ኣሜሪካውያን ዝኸድዎ ኣካይዳን ናይጀራውያን ዝኸድዎ ኣካይዳን ኣብቲ መንግስቲ ኣምላኽ ሓደ ክኸውን ኣይክእልኒ ምስ ህዝብኻ ምስ ካልቸርካ ምስ ኣቐዲምካ ዝመጽኻሉ እምነት ብዝሰማማዕ መንገዲ ሐዋርያ ጳውሎስ ምስቶም ተላጽዩ ንኹላቶም መታን ክረብሕሲ ምስ ኩላቶም ኩሉ ኾንኩ ኣነ እኳ ትሕቲ ሕጊ ዘይኮንኩ ክንሰይሲ ንኹላቶም መታን ክረብሕ ኢለ ትሕቲ ሕጊ ኾንኩ ኢልሎ ማለት እዩ ስለዚ ነቲ ህዝብና ከም ዝጥዕም ጨው ኮይንና ክንምቅር ብርሃን ኮይንና ክነብርህ እዩ ኣምላኽ ፀዊዕና ዘሎ ማለት እዩ ናይ ብሓቂ ድምለስ ድንሳሕ ዝውጋእ ልቢ ናይ እምኒ ልቢ ዘይኮነስ ናይ ስጋ ልቢ እንድሕር ኣለዎም ከምኡ ኢሉ ቃል ኣምላኽ ናይ እምኒ ልቢ ውፅኤ ናይ ስጋ ልቢ ክህቦም እየ ፅሩይ ማይ ክነፅገሎም ሓድሽ መንፈስ ከፈልፍለሎም ድማ ናብ ምድሮም ክመልሶም እየ እንዲሉ
لازم ናይ بحق ካብ ኣምላኽ ኮይኖም ዞም ሰባት እዚኦም ኣብ ቦታ ኮመንት እንታይ ኢሎም ኮመንት ክገብሩ እዮም እንታይ ኢሎም ይምላሽ ክቡላ ነዛ ቪድዮ እዚኣ ከም ቃል ኣምላኽ ድዮም ክምልሱ ነስተውዕለላ ማለት እዩ እዚ ምልክት ስለ ዝኾነ ማለት እዩ ንፉዕ ሓኪም ምልክታት እዩ ዝእክብ ቅድም በተን ምልክታት ድማ ዲያግኖስ ገይሩ ትኾነካ መድሃኒት ይድበካ ማለት እዩ ለዝሚ ንርአይ نتعذب نستوعل watchful نكون alert نكون كم يلو قال أملاخ نقحو بأمنة صنعو سبقو تكونوا تقابروا كل دم بفقري جابر يلو مالتي أي مجرش أصلا تود أني تزاري بنبر قدم حجي تزاري بيفلتني كم زنا جمال إلى عينتها كايداي هذا ختصيته وداس البحل 400 دد حريق صعبوا يوم كم أملاخ تزي كوين خبتني نسقط في نساتهم دم خبتوني أميلو مالتي جمال إل بق مخري مغيرو إحنا جن كبتانو خطأف أسلة زين دلي تمنسو تنسحن بلا لنا مالتي أملاخ بارخكم سناي جزي منيلكم بقال أملاخ مسرت كن الزرارب مجوتك خيلي زبلن السب انتلو أنا am free to discuss مالتي discussion فتو يعني أبوتا كومنتون كتصحفوا ليك تقلوا يقوم حساباتكم أملاخ بارخكم سسنايو إن شاء الله